Bonjour Achir, Marco Madame Maha, je suis à la page 52-53. Unité 3, compréhension de l'écrit. نحن بالوحدة الثالثة بالاستيعاب الكتابي بالصفحة 52-53 ومثل ما بنقول دايما انه نص الكتابي بيكون كتير مهم لانه بيجيني منه بالفحص موازي او مثله بالفحص وبالمذاكرة. Avant de commencer, on va observer qu'est-ce que vous voyez. Qu'est-ce que je vois? Je vois une page web, un site. Voilà l'adresse. Anouane Cinéma Monde. Yani, on va parler du cinéma. Je vois un texte. Et une photo, مكتوب عليها the room بالانجليزي طبعا يعني la chambre, la غرفة. وهون في عندي هدول اللي بنشوفهم دايما بصفحات الانترنت accueil, صفحة الرئيسية service, خدمات, contact, اتصال, commencer, بداية. رح اقرا النص وبعدها نشوف عن شو عم يحكي. Bonjour, je suis amateur du 7e art et j'aime partager avec vous des informations concernant un film que j'ai vu récemment. The Room, c'est un long métrage écrit par Eric Forestier et réalisé par Christian Volkmann en 2019. Olga Kurylenko et Kevin Janssens joue les rôles de Kate et Matt, un jeune couple new-yorkais qui décide de quitter la ville pour s'installer à la campagne, dans une grande maison isolée. Peu de temps après leur déménagement, ils découvrent une chambre secrète qui a le pouvoir d'exaucer tous leurs désirs. Ce film dont l'intrigue est bien ficelée et rythmée, est récompensé dans les différents festivals et a reçu certaines nominations telles que meilleur choix du jury et meilleur film fantastique international. Commentaire Jean-Claude H. C'est un film qui démontre qu'on n'a pas besoin d'un gros budget pour faire un très bon film fantastique à voir. Vicky, j'attendais beaucoup de ce film, mais j'en suis assez déçue. Selon moi, une pièce dans laquelle vous dites « je veux un café » et vous lavez devant votre nez, lol. Sabrina, un merveilleux film fantastique, un scénario bien travaillé, l'auteur a de l'imagination et pas besoin d'avoir des effets spéciaux pour faire un bon film, juste de l'imagination. C'est ce que démontre le talent du réalisateur. Alors, qu'est-ce que j'ai lu? Je arrête. Présentation d'un film. Le film s'appelle The Room, ou après, Fiandi, commentaire من الكوريسبوندون الناس اللي عم بتراسل هالشخص اللي كتب خلينا نشوف المعنى الناس اللي انكتب صباح الخير انا هاوي للفن السابع الفن السابع تعرف شو هي الفنون السبعة طبعا هنن الاركيتكتور وسكولتور بانتور موزيك ليتيراتور دانس اي سينما سمينا الفن السابع لانه في قبله ستة فنون هي الاساسية طبعا حسب تقييم العالمي هي الهندسة والنحت والرسم والموسيقى والادب والرقص واخيرا السينما اذا انا هاوي للفن السابع يعني هاوي للسينما واحب اشارككم معلومات تتعلق بفيلم شفته مؤخرا غسما يعني حديثا مؤخرا اسمه لا شامبر الغرفة هو فيلم لون ميتراج يعني طويل فوق الساعة كتبه
Eric Forestier, و أخرج كريستيان فولتمان en 2019, يعني الفيلم حديث. أما أولغا كيريلينكو وهي شو كانت جنسيتها؟ هي بولندية، بعتقد هي كانت بولندية. نو اللي أوكرانية، هي أوكرانية من أوكرانيا، وكيفين جانسنس هو بلجيكي بلج. لعبوا الدور الرئيسي للشخصيات الموجودة بالفيلم اللي اسمهم كيت ومات. هل زوجين هدولي اللي نيويوركيين يعني أمريكان قرروا يتركوا المدينة ويستقروا في الريف في بيت منعزل، لكن بعد انتقالهم بفترة قصيرة بيكتشفوا انه في غرفة سرية فيها مقدرة على انه تحقق لهم كل رغباتهم. طبعا هالشي هذا ما نحن بنفرح وقت نسمع هيك، نحسب انه الرغبات رح تتحقق، بس هالشي رح يكون مو سعادة لهم. هالفيلم اللي الحكي فيه محكمة جيدا وإيقاعه جيد وأخذ مكافآت عديدة في مهرجانات مختلفة، وكمان ترشح لعدة جوائز مثل جائزة أفضل هيئة تحكيم وكمان أفضل فيلم خيالي عالمي. خلينا نشوف التعليقات شو كانت. عندي جون كلود آش قال إنه هذا فيلم عم بيفرجينا، عم يبرهن لنا انه نحن ما لنا بحاجه لميزانيه كبيره لحتى نعمل فيلم كويس خيالي، لا بمبلغ بسيط، لانه كل الفيلم تصور داخل الغرفه في هالبيت هذا، فما يحتاج ميزانيه قويه. وعم يدعونا لانه شوفوا افواغ، يعني بريدكم تشوفوا. اما فيكي فقالت أنا كنت عم بنتظر كتير من هالفيلم، سمعت عنه يعني، بس أنا انصبت بخيبة أمل. جان سوي أسي دي سي انصبت بخيبة أمل بالنسبة لي، إنه يعني هي انتقادة إنه مثلا غرفة فيها أنت قدامك القهوة، قدام أنفك يعني، قدامك فنجان قهوة، أنت بتقول أنا بدي قهوة، يعني إنه شي بضحك لول، يعني هي مثل موغ دغير، يعني واحد عم بيموت من الضحك، شغلات بتضحك، بس هاي لول بالانجليزي احنا بنقول مغدغير ترجمتها. اما سابرينا اذا جان كلود كان افيك لو فيلم، كان بور، بينما فيكي كانت كونتر، ما حبيت فكرته. اما سابرينا فقالت ميرفيو فيلم، هو فيلم رائع خيالي والسيناريو كتير كويس، والكاتب كمان عنده، المؤلف عنده خيال، ما عاد بحاجة خياله، ما عاد احتاج لأنه يحط مؤثرات خاصة حتى يعمل منه فيلم كويس، لا خياله بكفي، فقط الخيال. وهذا الشيء كمان أثبت لنا إياه موهبة المخرج. خلينا نشوف الفوكابولير قبل ما ننتقل للتدريبات. Le septième art, le fin السابع, le cinéma. Long métrage, il n'y a ni film طويل, un film qui dure une heure ou plus. Pas si zid an sa, nous avons court long métrage. Et ça an as min sa, nous court métrage. Exaucer, yani nafaz. Accorder ce qui est demandé, nafaz shir matloub nou lab. Intrigue, l'habke. Événements principaux, l'ahdas, al-ra'isiyye, ne l'a'de. Fisle, yani bien lié, mahkeme jayidan. Récompenser, kafa, faire du bien à quelqu'un, kafa ou awadu, yani. Nomination, tarshih, ta'yin, action de nommer. Fantastique, réel, imaginaire, qui ne correspond pas à la réalité, yani chez l'aytanazab, ma'alwaka, chez réel. لول هي مور دو غير ام دي اخ، طبعا هي اول حرف من كل كلمه، بس لول هي ضحك بصوت عالي. ديسيو خائب الامل، انساتيسفي خايب، ميكونتون غير مسرور. اون باس على باج 53، ليزي لو تكست بوي كوشي فري او فو. ارينا خلينا نعمل صح وخطا.
Ce document est un article. هل هذا النص كان مقالي؟ نو، c'est un blog. هو عبارة عن مدونة فيها correspondant، فيها مراسلين. إذن هو يعني عم يحكي والناس عم تتجاوب معه وبتعطي تعليقات. إذن هو ce n'est pas un article. Ce document contient un résumé d'un livre. هل هذا النص عم يضم عم يحوي على ملخص كتاب؟ نو، لأنه il parle d'un film. عم يحكي عن فيلم. Et ce n'est pas un livre. مو كتاب. Dans ce document, بهذا النص, on cite des commentaires. نذكر تعليقات. Oui, شفنا 3 commentaires. 3 تعليقات. Exercice C. Lisez de nouveau, puis complétez le tableau par les informations du texte. بدنا نقرا من جديد هلا ما راح نقرا لانه قريناه وفهمناه، بس لازم نحن نكمل هالتابلو هاد بالمعلومات اللازمة. شو بدنا من هالمعلومات؟ بدي لو تيتخ، طبعا عرفنا شو هو التيتخ، the room الغرفة، la date de sortie تاريخ الإصدار كان 2019 في عام 2019. اما التيب مر معنا قبل المره، قلنا هو طراز الفيلم، هل هو كور ميتراج ولا لون ميتراج؟ طبعا هون لون ميتراج. اما الجانر نوع الفيلم فهو فانتاستيك خيالي. لو رياليزاتور المخرج كان كريستيان فولكمان، والسيناريست كاتب السيناريو كان إريك فوريستيير. Les acteurs principaux, Moumassilin, Raïsilin Kano, Olga Kurilenko ou Kevin Janssens. Hennin, l'acteur. Ou les personnages principaux, Akhadou, Edouard Min, Edouard, Kate et Matt. Les personnes qui sont pour Min, Menal Mouallikin, les Allakou, Hennin Kano, sont pour Kano Ma, Azelfim, Habou Helfim. اللي حبوا كانوا هنن جان كلود وسابغينا، والبيرسون اللي كانوا كونتر اون سول بيرسون هي فيكي. لي بوين بوزيتيف، شو كان المديح النقاط الايجابيه في هذا الفيلم؟ طبعا ذكر نقاط كثيره ايجابيه، قالوا لانتريك اي بيان فيسلي، الحبكة جيدة، الفيلم إي ريكومبونسي، مكافآت، أخذ مكافآت، إي أ غوسو سيغتين نوميناسيون، وكمان ترشيحات لجوائز، وهو أون بون فيلم، فيلم جيد، و لو رياليزاتور إي تالونتيو، المخرج عنده تالون، عنده موهبة، والأوتور عادو ليماجيناسيون، والكاتب المؤلف عنده خيال. Un film à voir ou un film, لازم نشوفه. Un scénario bien travaillé, كمان scénario جيد. أما البوينت نيجاتيف النقاط السلبية كانت بس اللي عطتها فيكي، قالت إنه بس إنه أتندر إنه إلا أتندو بوكو، انتظرت كتير دو سو فيلم من هالفيلم، إتر ديسيو، لكن الإنسان يصاب بالخيبة. خلينا نشوف، أنا كتبتهم حتى تلاقوا مكتوبين. Voilà le titre, The Room, la date de sortie 2019, le type long métrage, le genre fantastique, le réalisateur Christian Volkmann, le scénariste Eric Forestier, les acteurs principaux Olga Kurilenko et Kevin Janssens, les personnages principaux Kate et Matt, les personnes qui sont pour Jean-Claude Hache et Sabrina, les personnes qui sont contre Vicky. Les points positifs, l'intrigue est bien ficelée, le film est récompensé et a reçu certaines nominations, un bon film, le réalisateur est talentueux, l'auteur a de l'imagination, un film à voir, un scénario bien travaillé. Parce que nous remarquons, nous avons les points positifs, mais pour le positif, que l'on le positif. عشان ما نخلط مع النيجاتيف، النيجاتيف كان بس هاد أتندر بوكو دو سو فيلم إي إتر ديسيو، انتظرنا كتير منه لكن أصبنا بالخيبة. أون غوفيان على إكزيرسيس دي، تمرين دي ليبور، دابخي سو كو فو فوني دو لير، بعد ما قريتو،
participer aux commentaires شاركوا في التعليقات sur ce film على هالفيلم طبعا ما بنقدر نعطي تعليقات بس لمجرد انه عرفنا لازم نعرف اكثر لحتى نقدر نعطي راينا بتحسنوا تعطوا رايكم انا اعطيت رايي طبعا انا بعد ما قريت عن الملخص عرفت شغلات عنه وعرفت انه هذا هالغرفه هي صح بتتحقق فيها كل رغباتهم بس داخل الغرفه مجرد ما طلعوا من الغرفه تتلاشى كل الرغبات حتى الزوجة أرادت أن يكون في عندها طفل وتحققت أمنيتها وصار عندها طفل فورا يعني بس مع الأسف هالطفل ما له وجود فيكتيف هو خيالي يعني ستنيت فيكتيف هو كائن خيالي غير موجود في الحقيقة موجود معهم بالغرفة طالما هن بالغرفة كل شيء بالدنيا حتى الدولارات اللي بدهم يحصلوا عليها إذا غادروا هالبيت هاد الأموال بتتلاشى ما بيقدروا بيستخدموها كل شيء بدهم ينالوه وتتحقق رغباتهم داخل هذا المنزل فهل نحن مستعدين نعيش هالعيشة طبعا الفيلم له مرمى آخر إنه الإنسان اللي بيكون طمعه بالمال وبده يحقق كل شيء إنه المال هي عم تستعبدنا وبتخلينا بدل ما تكون هي تحت سيطرتنا كأنه نحن عم نكون تحت سيطرتها أنا ماني أنا مع فيكي ماني مع الرأي الأشخاص التانيين اللي علقوا كانوا مؤيدين له لا أنا ما كتير بحب الفيلم فانتاستيك فقلت تعليقي selon moi je n'ai pas aimé ce film أنا بالنسبة لي ما حبيت الفيلم parce que les cadeaux de la chambre لأنه هدايا الغرفة ne peuvent quitter la maison لا يمكنها أن تغادر المنزل tout ce matériel كل شيء مادي حصلوا عليه ne leur servira qu'à s'amuser ما راح يفيدهم غير بأنهم يتسلوا داخل هذا المنزل le réel problème أما المشكلة الحقيقية est l'enfant هي الطفل il est un être fictif هو كائن خيالي برات البيت ما في ولد moi je n'aime pas les films de la science-fiction أنا ما بحب أفلام الخيال العلمي أو les films fantastiques أفلام خيالية بعيد تعليق وطبعا أنتم بتكتبوا مثل ما بتريدوا selon moi je n'ai pas aimé ce film parce que les cadeaux de la chambre ne peuvent quitter la maison ne peuvent pas quitter la maison tout ce matériel ne leur servira qu'à s'amuser le réel problème est l'enfant il est un être fictif moi je n'aime pas les films de la science-fiction Voilà, j'ai fini la page 53. Au revoir, à la prochaine fois. Bye bye.